رات شئی بجوس بینی جوان آک بڑگائیں پیٹھ آمد بلکہ ون بھی ناو کی سوئی بک پیٹھ آمد اللہ تعالیٰ کرنیس ہدایت رحم کرنیس اللہ تعالیٰ آئینہ سندر صاحب بوسس بیت مگر ایسا میں بھی آک تھاپ کرت یعنی سوس بینائی اسسن بس حسین جمیل جوان آک زنفر اسی سوئی یا آو میں کوئی نیسا بیٹا چاہی وائی ونیا مکتی مومون بیٹا کچھ آئی وہ تو کسی سائی بڑگائیں پیٹھ میں کی اور کہت دوبن یہ حض شایسی یمی سچس تجارت سانی ہر پہن لکڑ گاما آخوائی پر کوڑر ورن تت کلمز بولکے امی سچس شایس تجارت امی سینیش آئی ام دوب چکرہنا دیو ام پت لوگ یہ نوجوان میں ونی مختصر شس ونن ہمی سو سک دوبن تھی یہ طلاق اس اندر سوان کسائی مولی سب او سکن ناو تبن بانن کے مگر تم کور انداز ہے دوبن میں حض آو سمجھ یم کس سارن تی میں وات نویم چینیش بہرحال یہ جوان لوگ ورنہ دن بہز اس تریم ثورم جمعہ تان قسم جمعہ تان دانا و بینا چشمن اسم برابر گاش کرکٹ گندی اس سک دو جوانن میں گزرش کرکٹ اسس گندر یہ کرکٹ اس بال گئی قبرستان اس اندر کیا جی آج سے گوت تراون قبرستان نہیں اندر کرکٹ تی گندن تتی گپن تی تراون تتی بیس توتی ایمان ہے اور اجو گسن بڑا ادب سان یم چھو بوزن سوری مگر گوت تراون وی چھن بوزن کی تاس گندن وی چھن بوزن کی تتی زار گندن وی چھن بوزن کی تتی بے حیائی کرن وی چھن مولس پر بوزن کی مولا اس نبی کی قبرستان اس تتی رہن پوشن جس ناوس پر چچ بوگراون وی چھن بوزن کی دبن بال حض گئی قبرستان اس اندر یہ قبر اس وسط گمز بہز وتھس اس قبر اندر مے باسیو یہ تہ تہ واتنا ون جوانن تہ بہز وتھس اس قبر اندر اوتان چھ مس گاش برابر برابر بینا دبن مے حض چھ ونی ذہن اس اندر مے حض باسیو وے چھوٹ ریش تھیت مرد سن شکل مے حض تجی بال ات تھود ہر کھسنی چھ تور شوٹس کھو تپ ڈاکٹر دوا اسد گو چشمن سز بین قبرستان ہند ادب تے احترام سون ایمان قبرستان ہند ادب تے احترام مانگن نہ تتی میزن مت سجدن تراوی یاری نہ مانگی مگر ادب تے احترام قبرستان ہند ادب سال پکو تہدی خاطر دعائی مغفرت مانگن ہم پوجتے نہیں ہیں مگر ہم سے پوچھئے ہم ہی جانتے ہیں قدر بزرگان دین کی ہم ہی جانتے ہیں قدر بزرگان دین کی تمن واریا علاج کرے مگر پتہ ہس گو ات سزر یعنی عذاب قبر متعلق ون عذاب قبر برحق